السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ اعوذ باللہ من الشیطان الرجیم۔ ولقد استهزئ برسل من قبلك فحاق بالذين سخروا منهم ما كانوا به يستهزئون. سبحانك لا علم لنا إلا ما علمتنا إنك أنت العليم الحكيم. رب اشرح لي صدري ويسر لي أمري واحلل عقدة من لساني يفقهوا قولي واجعل لي وزيرا من أهلي. رب زدني علما وارزقني فهما. ثم أما بعد. یک عجبیں ندارہ۔ انسان ء گوں اللہ ء رسول و قاصداں ٹہگ و نہ ٹہگ ء بیان و گپ و قصہ کوہن انت، باز کوہن۔ اگر چہ سیدنا نوح علیہ الصلوۃ والسلام شروع بکنیں و ثبوت و دلیل و حجت قرآن کریم ء تہا ہم ہستنت و موجود انت، چہ ہمودا اگر بگرینی تا جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم، ہمے گندیں کہ اللہ رسولانا پہ اللہ رسول حیثیت قبول کنگ نہ بوتا، مدد کنگ نہ بوتا، طنز و توہین و ٹوک و ٹکاری کنگ بوتا۔ پہ ریشخند و تواضع بالا برگ بوتگ، مان آرگ نہ بوتگ، بے کنگ نہ بوتگ۔ ولقد استهزئ برسل من قبلك۔ جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم، چہ تو پیسر رسول، بازیں رسول و پیغمبری کہ اہتگن، آیانی سرا ہم ہمے پہ طنز و تواضع کنگ بوتا۔ گڑا نتیجہ چے درہتا؟ ہنچو کہ عرضوں کت چہ سیدنا نوح علیہ الصلوۃ والسلام عہد و دورہ بگرے، قصہ و گپ پیداگ انت۔ سیدنا نوح علیہ السلام قوم سرا چے وست؟ و اگر ہما کہ قرآن کریم تہا آیانی بحث و بیان انت۔ سیدنا موسیٰ علیہ الصلوۃ والسلام قوم و آئی دیم پہ دیما اوشتاتگیں فرعونیانی بود و حالت۔ سیدنا شعیب علیہ السلام قوم، قوم عاد، ثمود، اے درا ہستاں۔ نوں رسولانی سرا توہین و طنز و تواضع و بوت۔ نتیجہ چے درہت؟ فحاق بالذین سخروا منهم۔ حاق معنی چیزے چہ برزا سرا ایر ریچگ، سر ٹہول بوگ، پشمے بلوچی گپے تقریباً۔ گڑا آئی سرا ایر آہت۔ ہما عمل سلی و گندگی، یعنی ہر عمل چیت؟ رسول مان نیارگ و پہ تواضع بالا برگ۔ ہمے عمل سزا آئی سرا ایر رہت، ایر کپت۔ و آ سزا چی وجہ ات؟ ما كانوا به يستهزئون۔ ہما طنزی و مان نیارگی کہ گوں رسولاں آیان رفتار زرت، ہمشی سببا اللہ قہر و غضب آیانی سرا ایر رہت و چہ آیان نام و نشانے پشت نہ کپت۔ قریش، گوش دار، قبول کا، بمن۔ اللہ قانون انگہ ہمشی۔ گوں رسولان ہمے بوتا، گوں محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم، و چونکہ محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم اللہ آخری رسول و قاصد و پیغمبر ہیں، تو اللہ رسول صلی اللہ علیہ وسلم امت تہا ہمے عمل پشت کپی، دعوت، عبادت، دفاع و حفاظت، اے دین کل عمل اے امت فرد و افرادانا کنگی ہیں۔ اسلامی شریعت و قانون و امت مسلمہ اے کل معاملاتانی اشر جلگ و دارگی ہیں۔ اگر کسی اشان مان نیاریت، اللہ رب العزت آن ہم ہنچو پیش داریت و تاریخ تہا شما چاران بیت و برو چہ رسول اللہ صلی اللہ علیہ وسلم اور حضرات خلفاء راشدین کسانکیں لشکر بوتگاں، گوں رومیاں، گوں فارساں، گوں کے کے، کسانکیں لشکراں۔ حتک تا ایوبیاں بیائے، تا عثمانیاں بیائے، تمام انہاں ہمیں پیم ہمیں ترتیب۔ تا وقتی کہ دین و دین حکم احکامانی سر پہ حالت ایمان حاکم موجود بوتگن تو گوں باطل جنگش کرتا، اللہ مددش ہمیں پیم دیستا۔ تو ہمیں نتیجہ در کیت ہر راج و قومی کہ اللہ قرآن و کلام و پیغام و رسولان پہ ریشند و مذاق بالاد با، این سر اللہ عذاب کیت و اہل ایماننا اللہ رکینی تو بالادستی شدن۔ وصلى الله على نبينا محمد وعلى آله وصحبه.